زبر با زبر با ب زبر با ت زبر تا ت زبر تا س زبر سا جيم زبر جا جيم زبر جا ح زبر ح ق زبر ق دا زبر دا دا زبر دا زال زبر زا ر زبر را ر زبر را ز زبر زا س زبر سا سين زبر سا شين زبر شا صاد زبر سا زواد زبر زا توي زبر تا زي زبر زا عين زبر ع